Hello everyone. Page 32, صفحه 32, ادامه درس دوم. Describing changes in a map. شرح دادن تغییرات در یک نقش. قسمت اول که بخش ششم هست میگه read this writing part one task. در قسمت اول writing IELTS میگه you should spend 20 minutes on this task. 20 دقیقه وقت دارید. Look at the two maps of Sunny Hills University campus in 1995 and today. میایم به دو تا نقشه نگاه میکنیم. نقشه 1995 و امروزی. دیگه چی کار میکنیم؟ Summarize. خلاصه میکنیم. The information, اطلاعات رو by selecting جمع‌آوری and reporting گزارش the main features. ویژگی های اصلی and make comparisons where relevant. هر جا هم که مناسب بود مقایسه میکنیم. بعد میگه you should write at least 150 words. حداقل هم این قسمت 150 کلمه باید بنویسید. اگر نگاهی کنیم به writing lesson 1 میبینیم که تو درس قبلی ما 5-6 مرحله داشتیم. یک introduction داشتیم. دو overview داشتیم. سوم sequencing expressions داشتیم. از اصطلاحاتی مثل first, next, then استفاده میکردیم. چهارم میومدیم از زمان حال و مجهول استفاده میکردیم. پنجمی اگر ما equipmentی داشتیم میومدیم اونها رو شرح میدادیم. و ششم هم میومدیم از کلمه فاینال استیج استفاده میکردیم، نتیجه گیری میکردیم. حالا اومده میگه ما سه تا قسمت مهم داریم تو این بخش. تو بخش هفتم میگه There are three important parts in a part one essay. این سه تا بخش چی هستن؟ یک، اینجا میبینیم دیگه Introductory sentence. دومی Including sentence. سومی The overview. پس ما یک جمله ابتدایی و معرفی داریم، شماره دو میگه concluding sentence داریم، جمله پایانی نتیجه گیری داریم و سومی میگه overview داریم، یک دید کلی داریم. اینجا ما گفته که match the parts 1 through 3 with their meanings A through C. Then find them in a model answer. یه مدل انسر هم داده. میگه اول اینا رو پیدا کنید که معنی شماره یک من براتون نوشتم the introductory sentence میشه B، یعنی description of what the data shows، شرح این که این اطلاعات چه چیزی رو نشون میدن. دو the concluding sentence چی میشه؟ میگیم C میشه writing the most important points again in different words. میایم مهمترین نکات رو با کلمات جدید می نویسیم، یعنی اون چیزایی که نوشتیم در طول پاسخمون یه بار دیگه می آییم ولی با کلمات جدید می نویسیم. و 3 overview چیه؟ میگیم overview میشه A summary of the main points، خلاصه نکات اصلی. حالا گفته بیاید و این سه تا قسمت رو در model answer پیدا بکنید. Model answer. The two maps shows changes to the campus of Sunny Hills University between 1995 and today. خب میگیم این چیه ماست؟ از اینجا تا today میگیم این introductory sentence ماست، قسمت یک. We can see that the university made many changes during this period, including new buildings and recreation facilities. میگیم از we can تا facilities هم اومده یه دید کلی به ما داده، یعنی overview ما میشه این قسمت. میخونم براتون. In the past، در گذشته، The Scott Library اومده داره توضیح میده، شرح میده چه اتفاقاتی افتاده. The Scott Library was بود in front of the Founders Building.
It was relocated. ببینید اومده چیکار کرده؟ از شکل مجهول استفاده کرده. It was relocated to the right. رفته به سمت راست. And in addition, it increased in size. سایزش هم افزایش پیدا کرده. The old library building now contains laboratories. In 1995, there was a car park in the top left-hand corner of the campus. Whereas, در حالی که این car park ها الان کجا هستن؟ Now, the main reception is there. جاشون رفته این ورودی اصلی قرار گرفته. The halls of residence were moved. ببین باز از مجهول استفاده کرده. The halls of residence were moved. دقیقاً اینجا یعنی جابجا شدن، نمیگه ما جابجا کردیم، مجهول استفاده کرد. To the far left of the campus and a new arts building was built. باز اومده was built رو مجهول استفاده کرده. Opposite them. تو پاراگراف بعدی ببینیم چیا گفته. The old sports ground, gym and tennis courts were demolished. کلن میگه اینا رو اومدن کوبیدن، از بین بردن. باز اومده از مجهول استفاده کرده. Were demolished. However, اگرچه in their place, the university created a new recreation area with a pond. باز ببینید where رو شما بیارید کنار عرضم به خدمت شما university created اینجا قرار بدید. باز هم اومده از زمان مجهول استفاده که where created ساخته شده. Trees and sitting areas. What is more, the university developed. باز هم اومده از گذشته استفاده کرد. New sports facilities including table tennis tables, a new gym and squash courts. They also built two new cafes. باز اومده از گذشته استفاده کرد. حالا این جمله آخر میشه دوی ما و در حقیقت میشه the concluding sentence، جمله نتیجه گیری ما. ببینیم نتیجه گیریش چیه. So بنابراین it is clear that، روشنه که the university changed and expanded during this period. میگه واضحه، روشنه که در طول این بازه زمانی دانشگاه تغییر کرده و گسترش پیدا کرده. تمرین 8 میگه که find these in the model answer. اینا رو تو مدل انسر پیدا کن. 1. Verb describing change. اون فعلایی که شرح دادن رو شرح دادن یه چیزی تغییر کرده. میگیم was relocated. یه دونه از اوناست. Increased. افزایش پیدا کرده. Were moved. Was built. Were demolished, created, developed, changed, expand. شماره دو چی میگه؟ میگه expressions describing where things are. عبارتی که میگوین چی کجا هست. میگیم in front of, to the right, in the top left, the far left of the campus, opposite. اینا کلماتی بودن که به اصطلاح گفته بودن که چه چیزی کجا قرار گرفته. قسمت نهم میگه که the underlined words، میگه این کلماتی که توی متن زیرشون خط کشیده شده، in the model answer are useful for any essay. میگه اینا خیلی مفید هستن. Among them، در میان اونها، find two expressions which، میگه برای هر کدوم از این کلماتی که ما اینجا به شما دادیم مثل and و but و غیره دو تا اصطلاح پیدا کنید. میگیم خب برای and ما میایم
این ادیشن رو میتونیم استفاده کنیم. دیگه چی میتونیم استفاده کنیم؟ میگیم که what is more. این دو تا برای انده. برای but چی رو استفاده میکنیم؟ میگیم که whereas. اینم برای but. دیگه برای but چی میتونیم استفاده کنیم؟ however رو میتونیم استفاده کنیم. برای اون کلماتی که refer to time، به تایم ارجاع داده میشن، میتونیم بگیم during this period. During this period، در طول این دوره، و in the past. اینم in the past. بریم برای refer to what you see in the chart or diagram. وقتی میخوای بگی من توی این چارت یا دیاگرام چیزی میبینم چی میگی؟ میگی we can see. میتونی از we can see استفاده کنید، یا it is clear که اینجا هستش. It is clear. میگی میتونید از اینا استفاده کنید و بسیار هم useful هستند. قسمت دهم رو با هم دیگه داریم. یه تیپ به ما داده، میگه it is important to use plenty of different words in the essay to show you have a wide vocabulary. میگه سعی کنید که از کلمات زیادی استفاده کنید که نشون بدید که شما دایره لغاتتون بالاست. Make a list of similar words in your notebook and try to use them when writing your practice essays. میگه یک دفتر داشته باشید، نوتبوک داشته باشید، کلماتی که از لحاظ معنی شبیه هم هستن رو اونجا بنویسید و اینها رو استفاده کنید. خب اینجا اومده به ما گفته که تو شماره 10 find words in the model answer with these meanings. میگه بگردید کلمات که این معنی دارن رو پیدا کنید. میگیم که 1 move to a different place، جابجا شدن به یک مکان جدید. میگیم relocated. made، برای made میگه دو تا کلمه داریم. چیا هستن؟ میگیم created. دیگه چی داریم؟ و developed. برای knock down کلمه demolish رو داشتیم. demolished. و برای get bigger، بزرگ شدن، میگیم اولین کلمه expanded بود. دیگه چی داشتیم؟ increased in size. این سایز رو دیگه نمی‌نویسم، افزایش پیدا کردن. پس میگه شما میتونید در اسای هایی که می‌نویسید بیاید از کلمات متفاوت استفاده کنید که نشون بده شما دایره لغات بالایی دارید. بریم صفحه 33، پیج 33، پارت 11، گرامر فوکس، پاس سیمپل، گذشته ساده، regular and irregular forms، شکل باقاعده و بیقاعده. توی قسمت 11 میگه find these past tense forms in the model answer. میگه این شکلهای گذشته رو تو model answer پیدا کنید، بهید پیدا کنید. which of them are irregular، کدومشون بیقاعده هستن؟ میگیم که made بی قاعده هست. دیگه کدوم بی قاعده است؟ built بی قاعده است. was بی قاعده هست. اینا irregular هن. بعد میگه حالا که irregularشون رو پیدا کردید، برای همه اینا what are the infinitives of these verbs، شکل اصلی مصدر اینا چیه؟ میگیم خب شروع میکنیم با اولیش expanded. کافیه ما ایدیش رو حذف کنیم.
ایدیش رو حذف بکنیم، expanded میشه expand. پس میام ایدی expand رو حذف میکنیم. در مورد change کافی فقط دیش رو حذف کنیم. در مورد created دیش رو حذف میکنیم. راجع به increase دیش رو حذف میکنیم. راجع به developed دیش رو حذف میکنیم. moved دی رو حذف میکنیم. و اما راجع به made میگیم made میشه make، چون اینا بی قاعده بودن دیگه. built میشه build و was هم میشه شکل بی که همون is و اما آر هست. و اما پارت 12 میگه که these sentences could be used، میگه این جملات میتونن استفاده بشن to describe the maps، که نقشه ها رو شرح بدیم. put the verb in the brackets into the past tense to complete the sentences، میگه که این جملات رو ما میتونیم برای شرح دادن نقشه ها استفاده کنیم. اومده برای هر جمله یک فعلی رو توی پرانتز به ما داده، میگه اینو ببرید به زمان گذشته. number one they جای خالی down trees to build the halls of residence، میگیم شکل گذشته cut همون cut میشه. و اما بعدیش the old cafe جای خالی the new library become میشه became. سومیش in 1995 students جای خالی the boss outside the students union catch میشه caught. c a u g h t catch میشه caught. بعدیش number 4 the university need laboratories میشه needed، ایدی میگیره. Number 5 they put table tennis tables in front of the Scott library. put هم از اوناییه که شکل حال و گذشته شبیه همه می نویسیم put. Number 6 there جای خالی باید از is و am و are یا was over استفاده کنیم، چون گذشته از was over. پس میشه there جای خالی not enough halls of residence in 1995، چون داریم halls of residence بین was و were قطعا باید از were استفاده کنیم. و شماره 7 میگه they dig a pond in the recreation area، میگیم گذشته dig به معنی حفاری کردن میشه dug dog. و number 8 they plant lots of new trees، plant میشه planted، میره به زمان گذشته با ed. و اما grammar focus past simple active and passive، حالا میخواد در زمان گذشته active و passive بودن فعل رو معلوم مجهول بودن فعل رو ما آموزش بده. این قسمت رو با هم دیگه دقت بکنید. میگه که The university developed the campus during this period. میگیم این جمله اکتیوه. از کجا فهمیدیم اکتیوه؟ چون که میگه the subject. subject و فاعل ما کیه؟ universityه. university این کار رو انجام داده. did the action. و تو قسمت دوم میگه the verb is a single word. فعل ما یک کلمه است. developed. حالا تو جمله بعدی میگه new halls of residence were built، میگه این جمله گذشته است و از اونایی که مجهوله. از کجا فهمیدیم؟ میگه که the subject new halls of residence did didn't do the action، میگه
نیو هاوس آف رزیدنس کاری انجام نداده و but someone else did the action to it. یه نفر دیگه است که کار ساختن رو انجام داده. و the verb فعل ما چیه؟ consist of two words. شامل دو تا کلمه است. The correct form of be شکل درست و متناسب be که was و were چون اینجا جمع بوده were استفاده شده به اضافه شکل سوم fail که میشه were built. حالا میگه بیایم اینجا read the information about active and passive verbs. ما رفتیم خوندیم اطلاعات رو، از کجا بفهمیم پسیو از کجا بفهمیم اکتیو. بعد چی کار کنیم؟ Are sentences 1 through 4 about the maps active or passive? میگه این چهار تا جمله اکتیون یا پسیو. Number 1, the library was relocated to the right of the founder's building. میگیم این جمله پسیوه چون دو قسمت داره، was و relocated. اگر دقت بکنید دو قسمت داره، was و relocated. شماره دو، they also built two new cafes. میگیم که این جمله اکتیوه چون فاعلش they یعنی آنها و فعلش هم یه قسمتیه built. شماره سه، the university created a new recreation area. میگیم که این جمله هم اکتیوه چون یونیورسیتی این کار انجام داده و فعلمونم یه قسمت. و اما شماره چهار، number 4, the old gym and tennis courts were demolished. ببینید فعلمون دو قسمتیه، اومدیم از were به اضافه past participle demolish استفاده کردیم، میگیم were demolished و فاعلش هم معلوم نیست، یعنی the old gym and tennis court هیچ کاری رو انجام نداده، یه کسی دیگه ای بوده که اینها رو کاملا کوبیده. Part 14 میگه change these sentences from active to passive. شماره یک هم خودش انجام داده، میگه the university expanded the campus. فاعلمون یونیورسیتیه و فعلی هم که اتفاق افتاده گسترش دادن کمپس بوده که خودش نوشته برای گذشته و مجهول کردن میگیم the campus was expanded، یعنی محوطه دانشگاه گسترش پیدا کرده است. کی انجام داده نمیدونیم، مجهوله. Number 2, they planted trees in the recreation area. ببینید they رو داریم، معلومه کیا هستن و plant فعلمونه. حالا میخوایم بگیم که عرض شود درختان در محوطه چی شدن؟ plant شدن. میگیم که trees چون جمع میشه were plant میشه planted were planted. ادامهش هم اینه دیگه، in the recreation area in the دیگه خودتون میتونید ادامهش رو اینجا بنویسید. recreation اولی رو من سعی میکنم کامل بنویسم. area نقطه. دومی، the authorities moved the bus stop. میگیم که the bus stop the bus stop ایستگاه اتوبوس چی شده؟ چون یه دونه هست میگیم was و فعلمونم move میشه moved نقطه. سومیش، they built a new main reception. they فاعل معلومه، built هم ساختن معلومه. میگیم که a new
main reception دقت، چون یه دونه هست میشه واز و فعلمون هم چی بوده؟ built. نقطه. پس اینجا یاد میگیریم که برای ساختن مجهول ما باید حتما فعلمون دو قسمتی باشه و اگر در زمان گذشته باشه یک was یا were مرتبط با اون چیزی که داریم. مثلا the bus stop رو گذاشتیم was، trees رو گذاشتیم were، به اضافه شکل سوم فعل که ممکنه با قاعده یا بی قاعده باشه. امیدوارم که از این مطالب لذت ببرید، استفاده کامل رو ببرید. موفق و سلامت باشید.